ڈیرے غازی خان والو، ڈیرے غازی خان والو، انشاءاللہ تہاݙے شہر واسطے جیڑھا بقایا 3 سال بچے کھڑن، میݙے اتے امید رکھو، میݙے اتے بھروسہ کرو، میکوں اپݨا وکیل بݨاؤ، میکوں اپݨا وکیل بݨاؤ، وکیل بݨاؤ۔ وکیل جیکوں بݨیندو، ہونکوں بݨیندو جیندے اتے بھروسہ ہوندے بھئی اے بے ایمان نہیں، اے رل نہ ویسی، تیݙا کیس تے ڳل اٹھسی، تیݙا کیس تے ڳل اٹھسی۔ میری اپیل ہے، میری اپیل ہے، اگر میکوں وکیل بݨاؤ تاں 23 تاریخ کوں وکالت نامہ گھن تے وکیل ایں شیر دے نشان تے کھبا لا کے میکوں اتے بھیجو اور 3 سال اچ میݙے کنے کم گھنو۔ کوئی ذاتی ایجنڈا نہیں، کوئی ذاتی ایجنڈا نہیں۔ انشاءاللہ ڈیرے غازی خان واسطے مل کریں، جیویں شاہ صاحب پھٹے تے ٻہندے تہاݙے حال کریندے، میں وی تساں بھراویں دے نال انشاءاللہ ڳلی ڳلی وچ گھلی ودے رہسوں، ݙیکھسوں، کمیں کوں ݙیکھسوں، اوندی نگرانی کریسوں، کوشش کریسوں کہ اڳلے 40 سال واسطے ساݙے ٻالیں دا، ساݙا جیڑھا مستقبل ہے، اوندی نگرانی کر کے تاکہ کم بہتر تھیوے، ساکوں تکلیف نہ تھیوے۔ اڄ کنے 1 سال 8 مہینے پہلے میں ہیں دیرے دے وچ کجھ تقریراں کیتیاں ہن۔ اڄ تہاݙے چہرے، تہاݙی خوشی، تہاݙا جذبہ، او گھٹن ختم تھی ڳئی ہے۔ اڄ پتہ لڳے۔ قادر خان لغاری۔ سردار صاحب، میں وی چھوٹا جیہا ہک ورکر ہاں۔ جیویں حکیم تخت ݙیکھدے، 40 سال کنے سیاست کیتی ہے۔ سردار فاروق خان نے، اللہ انہیں کوں بخشے، 2005 وچ میری سیاست دا آغاز کروایا ہا۔ میں وی جلسے وی ݙیہداں۔ میݙے اسامہ بھائی نے آکھیے کہ اے جلسہ، شاہ صاحب نے جلسہ نہیں کیتا۔ اڄ دیرے غازی خان دی پہلی شروعات ہے۔ اے کجھ دا عشائیہ ہے۔ کیا بات ہے! میں مشکور ہاں۔ میں سردار صاحب کوں آکھساں کہ قیادت کوں آکھ ݙیو، جیڑھی قیادت چار پنج ݙیہاڑے پہلے تھوڑے جیہے انداز دے وچ گلہ کیتا ہا میڈم صاحبہ نے کہ دیرے غازی خان دے لوکیں واسطے اساں ٻہوں کجھ کیتے، ٻہوں کجھ کریندے ہیں، لیکن اوندے ریٹرن they وچ دیرے غازی خان کنے او محبت ساکوں کیوں نہیں ملدی؟ سردار صاحب، میں جناب کوں گزارش کرساں، قیادت کوں پیغام ݙیسو کہ اللہ دی مہربانی ہے، اڄ دا اجتماع ݙیکھ کریں، انشاءاللہ تعالیٰ مسلم لیگ واپس دیرے غازی خان آ ڳئی ہے۔ اے میں جیڑھے ناں کیتن، اے ناں میں ات واسطے کیتن، اڄ سٹیج تے بلا تفریق، بلا تفریق اللہ نے ساکوں موقع ݙتے۔ او دیرے غازی خان والو، اللہ نے موقع ݙتے۔ 1.75 سال پہلے، کوئی زیادہ عرصہ نہیں تھیا، 23 نومبر کوں 3 سال واسطے اللہ نے تہاکوں موقع ݙتے۔ اے شاید موقع آوݨا، اساں سارے اکٹھا تھیوݨا۔ اور تہاݙے چہرے تے خوشی، اے جذبات، اے گھٹن تیری ختم تھئی ہے۔ میں ہک دفعہ ولا سلام پیش کریناں۔ سردار شاہ صاحب دی ٹیم کوں وی ولا خراج تحسین پیش کریناں۔ چند گزارشات دے بعد میں سردار صاحب کوں التماس کریساں کہ او اپݨا خطاب کریسن۔ شاہ صاحب فرمائے، شاہ صاحب دا میں ازمایا ہویا، شاہ صاحب میݙے ازمائے ہوئے۔ انشاءاللہ تعالیٰ اے تہاݙا جیڑھا قرض ہے، جیڑھا 23 نومبر کوں انشاءاللہ چڑھیسو، اوندا پارٹی نے حق ادا کر ݙتے، جیڑھا سب کنے وݙا تہاݙا پہلا منصوبہ اور تہاݙی دیرینہ خواہش ہے، اور جیڑھا تہاݙا اولین اور تہاݙا مسائل والا مسئلہ نکاسی آب تے فراہمی آب والا، او چیف منسٹر صاحبہ نے 6 مہینے پہلے، 6 مہینے پہلے اے ڈی پی دے وچ 12 ارب روپے دی رقم داخل کر کے، منظور کر کے، منظور کر کے، واسا دا قیام کر کے، اوندے ٹینڈر وی لا ݙتن، جے ٹینڈر ہیں مہینے کھلسن اور اڳلے مہینے انشاءاللہ اوندا کم شروع تھیسی۔ میں جناب قائد نواز شریف صاحب کوں گزارش کر کے آیا ہاں بھی، میں کہ سیٹاں، اے ٹکٹاں، اے عہدے جناب دی امانت ہوسن۔ میں وی امیدوار ہاں۔ اگر جناب نے میݙے اتے مہربانی کیتی، میݙے ترے گزارشات جناب ہوسن، انہاں دی مہربانی ہے۔ پہلے نمبر اتے میں کینسر ہسپتال دی انہاں کوں گزارش کیتی ہے۔ جیڑھا انہاں دا بھرا بطور پرائم منسٹر تے 9 مہینے پہلے، سال پہلے کوئی الیکشن نہ ہا، دور دور تک الیکشن نہ ہا، اوں شخص نے آ کے کوٹ چھٹہ دے ہک وݙے عوامی اجتماع دے وچ، جیندے اتے سردار اویس خان دی دعوت تے او آئے ہن، انہیں اعلان کیتا ہا نواز شریف کینسر ہسپتال دا۔ میں کہ او کینسر ہسپتال دی کار خیر دے وچ مہربانی کر کے الیکشن دے بعد ساݙے نال وعدہ کرو، اپݨے ہتھیں دے نال اوندا سنگ بنیاد رکھو اور ایں کار خیر دے وچ حصہ گھنو۔ ہک گزارش اے کیتی ہے۔ ݙوجھی گزارش انہیں کوں کیتی ہے، ڈیرے والو، میں کہ دیرے غازی خان دا دیرینہ مطالبہ، دیرہ تہردا کھڑے، تہردا کھڑے۔ کروڑیں دے املاک ہن، کتھائیں سیور ٻیٹھا پئے، پیٹر لڳے پئن، زندگی اجیرن ہے، تکلیف اچ ہن، بدبودار پاݨی ہے، کتھائیں پاݨی آندا نہیں۔ اے تہاݙی بیٹی نے 12 ارب روپے دی رقم ݙے کے دیرے غازی خان دے لوکیں دا دیرینہ مطالبہ کوں پورا کیتے۔ میں انہاں دا شکریہ ادا کرینداں۔ او اولے جاپان تشریف گھن ڳئے ہن، اوندے واسطے گزارش کریساں، اوندی نگرانی دا اختیار ݙیسو۔ او کلھی نگرانی میں کیا کرنی ہے میرا بھائی؟ اے ساری ٹیم جیڑھی اتے ٻیٹھی ہے، اہل محلہ، سب کوں نال کر کریں۔ اللہ میکوں موقع ݙیوے، 3 سال، میرا کوئی عزم نہیں، میرے اندر دی ڳالھ ہے کہ اللہ دی ذات ڄاݨدی ہے، اللہ دی ذات ڄاݨدی ہے۔ میری کوشش ہے کہ دیرے غازی خان واسطے اللہ موقع ݙیندا پئے، 3 سال واسطے دیرے غازی خان واسطے کجھ کر کے۔ انشاءاللہ۔ کوئی ذاتی ایجنڈا نہیں، کوئی ذاتی ایجنڈا نہیں۔ انشاءاللہ دیرے غازی خان واسطے مل کریں، جیویں شاہ صاحب پھٹے تے ٻہندے تہاݙے حال کریندے، میں وی تساں بھراویں دے نال انشاءاللہ ڳلی ڳلی وچ گھری ودے رہسوں، ݙیکھسوں، کمیں کوں ݙیکھسوں، اوندی نگرانی کریسوں، کوشش کریسوں کہ اڳلے 40 سال واسطے ساݙے ٻالیں دا، ساݙا جیڑھا مستقبل ہے، اوندی نگرانی کر کے تاکہ کم بہتر تھیوے، ساکوں تکلیف نہ تھیوے۔ اے گزارش کریساں، ٻئے منصوبے ہن، اے ڳلی نالی سوہݨی طرح بݨدی رہ ویندی ہے اور بݨسی۔ سوئی گیس واسطے شہر کوں ٻہوں پرابلم ہن، کتھے پریشر کوئی نہیں، کتھے لائناں چار ڳلیاں، ترے ڳلیاں ٹٹیاں پئن۔ انہیں واسطے گیس والے کوں آکھیا ہئی، شکایت کیتی ہئی، انہیں دیاں ٹیماں آ ڳئین، جتھاں پریشر کوئی نہیں یا جتھاں ݙو ترے لائناں آبادی دے رہ ڳئے، انہیں تے انشاءاللہ کم جاری ہے۔ او دفتر دے وچ کمپلینٹ کریسو، انشاءاللہ انہیں تے کم تھی ویسی۔ نویں آبادی کوں پچھلے الیکشن وچ وی آکھیا، اساں گیس نہ ݙے سڳسوں۔ اگر حکومت وقت نے اے فیصلہ کیتا اور وزیر اعظم پاکستان نے پاکستان دے کہیں شہر، کہیں نویں آبادی کوں اگر گیس ݙتی، اے میں بطور ورکر دے، بطور تہاݙے نیاز مند دے، ایں شہری دے، تو انشاءاللہ وزیر اعظم کوں گزارش کریساں اور پہلے پہلے انہیں آبادی کوں وی گیس ملسی۔ آخر دے وچ نوجوانیں دی وی ڳالھ کیتی ہے، انہیں نوجوانیں واسطے وی میڈم چیف منسٹر صاحبہ کوں، پرائم منسٹر صاحب دے جیڑھے پروگرام چلدے پئن، انہیں دی تعداد ودھاوݨ واسطے، جیڑھی اڄ ویلے 1700 کنے 2000 دے قریب ہے، انشاءاللہ تعالیٰ، انشاءاللہ تعالیٰ او 10,000 تک گھن ونڄݨ دی پوری کوشش کریسوں۔ کھیلیں دے میدان کوئی نہیں۔ ڈی پی آئی صاحبان کوں، میڈم صاحب کوں اکثر گزارش کرن، ہک فزیکل ایجوکیشن ہوندی ہئی، ڈی پی آئی ہوندے ہن، جمناسٹک تھیندی ہئی، کرکٹ خالی نہیں، کھیلیں دے میدان خالی ہن، فٹ بال ہوندی ہئی، اتھاں والی بال ہوندی ہئی، اتھاں بیڈمنٹن ہوندی ہئی، جمناسٹک ہوندی ہئی۔ اور چھوٹے چھوٹے سکول ہن، چھوٹے چھوٹے گھر ہن، سکول دے وچ پی ٹی دا نظام ختم تھی ڳئے۔ اے ٻالیں دی جیڑھی ذہنی جسمانی افزائش ہے، او رک ڳئی ہے۔ میڈم صاحبہ کوں گزارش کریساں کہ فزیکل ایجوکیشن دے جیڑھے پروگرام ہن، جیڑھے تفریح دے پیریڈ ہن، انہیں کوں کالجیں دے وچ اور خاص طور تے سکولیں دے وچ دوبارہ شروع کیتا ونڄے، تاکہ ساݙی نوجوان نسل انہیں کھیلیں دے وچ ذہنی طور تے افزائش، جسمانی طور تے حاصل کر سڳے، تاکہ ساݙا نوجوان مستقبل توانا تھی کے ابھرے۔ آخر دے وچ میڈم صاحبہ دے جتنے ہی پروگرام ہن، او شادیں دے ہن، او چھت ݙیوݨ دے ہن، او کسان کوں ٹریکٹر ݙیوݨ دے ہن، او راشن کارڈ دے ہن۔ آخر دے وچ ساوی بس میڈم نے ݙتی ہے۔ انشاءاللہ، انشاءاللہ تعالیٰ جیڑھے کوں بھریا ہویا ݙیندے ہیں، جیندے وچ نہ ٻڈھڑی کنے ٹکٹ گھندن، نہ بزرگ کنے ٹکٹ گھندن، نہ طالب علم کنے ٹکٹ گھندن، نہ محتاج کنے ٹکٹ گھندن۔ میں تے حیران ہاں، ٹکٹ دے پیسے گھندے کیندے کنے۔ انشاءاللہ اے بساں ودھسن، غازی گھر دے پل دا گزارش کر کے آیاں، اوندا وی افتتاح وزیر اعظم صاحب کرے، اے کینسر ہسپتال دے بعد کرویسوں۔ چار ڄݨے پہلے گنتی نہیں تھئی ہے، سردار اویس خان لغاری دی قیادت دے وچ شاہ صاحب وی ہن، میڈم صاحبہ کوں ولا کینسر ہسپتال تے جیڑھے گزارش کیتی ہے، انہیں ہوں ویلے چیف سیکرٹری کوں حکم ݙتے کہ اڳلے ݙو ݙیہاڑے دے اندر اندر ڈیرے غازی خان جاہ دا تعین کر کے زمین دا نوٹیفکیشن کرو اور الیکشن دے بعد اساں اوندا افتتاح کریسوں۔ میرے ڈیرے غازی خان والو، ڈیرے غازی خان والو، انشاءاللہ تہاݙے شہر واسطے جیڑھا بقایا 3 سال بچے کھڑن، میرے اتے امید رکھو، میرے اتے بھروسہ کرو، میکوں اپݨا وکیل بݨاؤ، میکوں اپݨا وکیل بݨاؤ، وکیل بݨاؤ۔ وکیل جیکوں بݨیندو، ہونکوں بݨیندو جیندے اتے بھروسہ ہوندے بھئی اے بے ایمان نہیں، اے رل نہ ویسی، تیݙا کیس چنڳا لڑسی، تیݙا کیس چنڳا لڑسی۔ میری اپیل ہے، میری اپیل ہے، اگر میکوں وکیل بݨاؤ تاں 23 تاریخ کوں وکالت نامہ گھن تے وکیل ایں شیر دے نشان تے کھمبا لا کے میکوں اتے بھیڄو اور 3 سال اچ میرے کنے کم گھنو۔ اللہ تعالیٰ تہاݙا حامی و ناصر۔ آخر تک، آخر تک اسامہ عبدالکریم صاحب نے آکھے، اے جلسہ، شاہ صاحب نے جلسہ نہیں رکھیا، اے شاہ صاحب دا عشائیہ ہے، لوکیں دی محبت ہے۔ مسلم لیگ واپس آ ڳئی ہے۔ سٹیج تے ٻیٹھے ہوئے کوں ݙیکھ گھنو، اتھوں دے ہر نوجوان کوں ݙیکھ گھنو، بزرگ کوں ݙیکھ گھنو، ہر بندے کوں ݙیکھ گھنو۔ ہک گھٹن ختم تھی ڳئی ہے، گھٹن ختم تھی ڳئی ہے۔ مسلم لیگ انشاءاللہ واپس آ ڳئی ہے۔